اچھا، نما پن دیر ءِ؟ ولی خان۔ اچھا، ولی خان، دا نرسری نا ءِ؟ جی ہاں سر۔ پن تا انت ءِ؟ بسم اللہ نرسری فارم سر۔ بسم اللہ نرسری فارم۔ ہرا روڈ آٹی؟ Commissioner road. Commissioner road, radio Pakistan خضدار نا رہی آ۔ اچھا، دا انت درخت اسے؟ دا سر ایروکیریا سدا بہار۔ پن تا انت ءِ؟ ایروکیریا۔ ایروکیریا، ہاؤ۔ ایروکیریا سدا بہار گڑاس سر، دا کرے شو پیس سے۔ How. جی ہاں سر۔ اخس بڑز مریک دا؟ دا سر زیادہ زیادہ 10 فٹ مریک۔ لیکن بھاز بڑز کائک، 30 فٹ کائک، ہاں۔ مگر اگر گملہ تخس تو بھاز بڑز ہنپک۔ جی۔ زمین اٹ خلکو تو بھاز تقریباً 30 سے 35 فٹ کائک۔ ہاں۔ کوکا بس، کوکا بس۔ دا پھل آتا پارہ۔ کوکا پارہ سر، دا یوفوربیا، دا بھی شو پیس سر۔ دا زیادہ بڑز مفک، زیادہ زیادہ 8 سے 10 فٹ مریک۔ پن تا انت ءِ؟ یوفوربیا سر۔ یوفوربیا۔ جی ہاں سر۔ تو بھاز مروس۔ اوکا پد سر دا کرے جریبن۔ ہاؤ۔ دا سدا بہار گڑاس سر، دا تقریباً سدا بہار گڑاس سر۔ ہاؤ، ٹھیک ہے۔ اچھا، اوکا پد دا ہرا ہے، دا موسمی سر۔ ہاں۔ دا مست چار تور، دا پر گینڈا، ہاں۔ دا مست چار تور سر۔ اونا بس۔ ہاؤ، دا سر، دا بھی گینڈا سر۔ ہاں۔ اوکا پد کرے دا ارے، دا کرے مشک مطلب خوشبو والا سر۔ انتے؟ خوشبو والا سر۔ خوشبو والے۔ جی ہاں سر۔ دا بھی موسمی سے خوشبو والا سر۔ صحیح بات ہے۔ بالکل سر، دا گوبھی سر۔ ہاں۔ دا گوبھی سر۔ دا گوبھی؟ جی ہاں سر۔ اوکا پد کرے نن سر لیمبو بھی ارے۔ دا گوبھی کننگ کن یا پھل کن؟ دا سر گوبھی پھل نا سر۔ اچھا۔ دا انت ءِ؟ دا سر کرے گوبھی پھل موسمی۔ ہاں، موسمی پھل، جی ہاں ٹھیک ہے۔ سر، اوکا پد کرے دا ایروکیریا پاریٹ نے۔ دا انت سے؟ دا سر کرے یوفوربیا۔ یوفوربیا۔ جی ہاں سر۔ اچھا، دا کل گوبھی دا ہمیں سر، دا گوبھی ہو سر، مشک عنبر ہے۔ مشک عنبر ہرا دے؟ دا سر، دا خوشبو والا دا سر۔ خوشبو والا ہے۔ دا اٹا ٹی دا؟ دا کرے 150 روپیہ سر۔ دا کل نا ریٹ آک سر، مختلف 120، 150، دا کرے 300، 350، دا 5، 550 سر دا۔ اچھا، دا 550۔ سر، دا 1000 روپیہ سر دا واللہ۔ اچھا، دا بھلا تا 1000۔ جی ہاں سر، 1000 روپے۔ ٹھیک۔ ٹھیک ہے، برساک پوسکنو گڑا پار کنے ہرا۔ پوسکنو گڑا سر، مونے سر پار کنے۔ او سر، دا بوگنویلا کو، دا فیکس کو۔ دا انتو؟ دا سر فیکس سے سدا بہار گڑا سر شو پیس سے۔ اچھا، دا شو پیس دا سے۔ سر بھاز بڑے پر نارمل میں سر۔ اچھا، نارمل مریک۔ جی ہاں سر، اوکا پدا کرے دا بوگنویلے۔ اچھا، دا۔ گیٹ نا سائیڈ آ لگی او، گیٹ لگی۔ پھل کے کہو؟ جی ہاں۔ ٹھیک ہے، اٹے دانا قیمت؟ چار پنچ قسم سر، دا سر 1000، 1200 چلتی ہوں۔ 1000، 1200۔ جی ہاں سر۔ اوکا پدا دا گل داؤدی۔ دا بھی سدا بہار گڑا، جی ہاں سر، گل داؤدی۔ سدا بہار، دا اٹو چلیک دا؟ دا سر سدا بہار گڑا سر۔ اٹو دا پھل چلیک۔ کائک لیکن کرے دن تن ختم ہے۔ ہاں، ہاں، ہاں۔ دا انتو؟ اوٹی سر تو چار پنچ قسم ہے گل داؤدی ٹی۔ اچھا، چار پنچ انت انت رنگو اسر دادے؟ اچھا، دا سفید ہے سر، بلو ہے۔ سفید، بلو، یلو ہے سر۔ ہاں۔ جی ہاں سر۔ ٹھیک ہے۔ اوکا دا فیکس آکو تقریباً داٹی چار پنچ قسم نن تو بریک۔ دا انت بھلو مریک؟ جی ہاں سر، دا بھاز بھلو مفک سر، نارمل مریک دا۔ ٹھیک، ٹھیک۔ جی ہاں سر۔ دا پھل آک مسو۔ جی ہاں۔ بھاز ماشاءاللہ ہندا دن۔ ہاں سر، جی ہاں سر۔ برو انشاءاللہ پین مزید برو۔ داسا رخت آتا بارٹ پار کنے۔ دا پام آکو سر نن تو ہرا میوہ والا ارے سر، انجیر، زیتون، توت، ہمو مالٹا، لیمبو۔ فروٹ والا تن شاید کہ دا پام ہے نا؟ سر، فروٹ۔ دا سر ٹرائنگل پام، پام اسے دا سر۔ ہاؤ۔ اوکا دا توت ہے سر۔ پام مچھ ئنا اسہ قسم اسے۔ جی ہاں سر۔ دا آرنامنٹل یعنی خوبصورتی خلنگک۔ خوبصورتی دا، جی ہاں۔ دا توت ہے۔ دا سر توت ہے، بھلا شاہ توت ہے۔ ہاؤ۔ بھلا ہے سر۔ اوکا دا انجیر موننگا۔ اچھا، دا موننگا انجیر ہے۔ دا ٹاٹ قیمت ہے؟ دا سر 200، 250 چلے تو۔ دا انگور، 200، 250 چلے۔ 200، 250، ٹھیک۔ دا کرے جموں ہے، 200 روپے چلے تو۔ How, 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 Jammu. اوکا سر دا لیمبو ہے، چائنا والا۔ ٹھیک ہے، دا خضدار جوان لگی؟ جی ہاں سر، دا بھی ہے، میں چائنا والا سر، دا سدا بہار گڑا صحیح۔ ہاؤ۔ جی ہاں۔ اوکا دا کرے سر اسٹرابیری۔ اسٹرابیری، how, how. سر، دا کرے کاجا صوف۔ کاجا صوف۔ دا خضدار ٹی مریک جوان؟ ہاں، خضدار صوف مریک۔ اچھا۔ مسکی والا زیادہ مریک داڑان۔ ہاؤ۔ دا لوکاٹ سر۔ لوکاٹ صحیح ہے۔ لوکاٹ سر خضدار کل آن بیسٹ مریک۔ دا سدا بہار سر بڑزنو کا۔ ہاؤ۔ دا لیمنو، لیمو۔ او سر، لیمن آ سر، او کائے بنا مالٹا سر۔ کانا مالٹا تو۔ جی ہاں سر، دا کرے جاور سر۔ جاور، ٹھیک ہے، دا علاقہ ٹی نا جوان مریک۔ جی ہاں سر۔ خراب مریک سر، بس۔ بیر پسی، اچھا، مکئی بیر پسی، داڑے بھاز جوان مریک یار۔ جی ہاں سر۔ خضدار بیسٹ ہے اور فروٹ تو بھی بھاز ہنینی۔ اور سر، دا زیتون۔ ہاں؟ امرود سر دا۔ دا امرود، ٹھیک ہے۔ اچھا، دا دیر؟ فروٹ بھی پھول والے دونوں۔ آپ کے لیے ادھر گھر میں بڑی جگہ ہے کیا؟ اچھی خاصی جگہ ہے۔ اچھا، ٹھیک۔ درخت لگانا صدقہ جاریہ ہے؟ ویسے صدقہ جاریہ سب کو لگانا چاہیے۔ سب کو لگانا چاہیے، اس سے پالوشن بھی کا فرق ہوتا ہے۔ ہاں۔ اور موسم کا بہت ہی اچھا رزلٹ ہوتا ہے۔ زمین کی خوبصورتی بھی ہے، صدقہ جاری بھی ہے اور فروٹ بھی کھاتا ہے بندہ۔ بالکل اسی طرح۔ اور پرندے بھی بیٹھتے ہیں، جانور بھی کھاتا ہے، ثواب ملتا ہے۔ ثواب ملتا ہے۔ سب کو لگانا چاہیے آپ کی طرح۔ سب کو لگانا چاہیے، بالکل۔ Okay, thank you. Thank you, sir. ہاں۔ اور بس رات کی رانی۔ رات کی رانی، ہو۔ جی ہاں سر۔ دا آم لوکی سر۔ اچھا، رات کی رانی اٹاٹے؟ 100 روپے چلے سر۔ 100 روپے، ٹھیک ہے۔ دا کرے آم لوکی۔ آم لوکی خضدار جوان مریک نا؟ جی ہاں سر، آم لوکی خضدار جوان مریک بس۔ ہاں، دا؟ دا الائچی سر، پاکستانی الائچی۔ الائچی نا؟ دا الائچی ہرا کہ چائے ٹی شاغنہ تمو تے؟ جی ہاں سر، الائچی۔ مریک پکا سلو؟ پاکستانی الائچی سر، دا پیشن نا بریک، دا پاکستانی سر۔ اچھا، دا الائچی پیشن کوئی یوز استعمال مریک؟ استعمال مریک سر۔ ٹھیک، ٹھیک۔ او چمنی سر۔ دا چمنی ہو۔ جوانو، نرمو سی۔ فائن دا سر، جوانو چمنی۔ ہاں؟ فائن ڈھاکہ چمن ہے سر۔ فائن ڈھاکہ؟ جی ہاں سر۔ ہاں، ہاں۔ ڈھاکہ؟ ڈھاکہ، جی ہاں سر۔ اچھا، اچھا۔ اوکا سر آیت انگوری۔ ہرا انگور ءِ؟ آیت۔ آیت داڑے مریک؟ بھلا پیہنا بغیر گڈا والا سر۔ اچھا، خضدار ٹی کامیاب ءِ؟ جی ہاں سر، مالو لگانے؟ بالکل سر۔ ٹھیک ہے۔ اوکا سر اللہ نے دا کہ کنداری انار ءِ۔ ہاں۔ ہرنائی آن بروک سر کنداری انار۔ پیوند کروکو دا؟ جی ہاں سر، پیوند ہی ہو۔ اٹا ٹی قیمت افتا؟ دا سر 250 روپے ریٹ چلے۔ اچھا، اے آیت انگور اٹ اسکا؟ او سر 300 روپے ریٹ چلے۔ 300 روپے؟ جی ہاں سر، 300 روپے۔ اوکا بعد دا کہ پیوند انگلش گلاب سر۔ پیوند انگلش گلاب، مختلف رنگو؟ مختلف رنگ سر، شش ہفت کلر ٹی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک۔ پین؟ اوکا دا فیکس، دا ہمو کرے، فیکس گملہ والا دا ٹی تیلی ٹی۔ چلو، دا مسو کل نے۔ اے سر، چائنا روز مس۔ چائنا روز۔ ادو نے سر، سر پین بھی مال اتون انشاءاللہ۔ ٹھیک ہے۔ دا اولے تو سر، موسم بہار مسنے داسہ سر۔ مخلوق بننگ ٹی جوان تب خلیک او؟ مخلوق ماشاءاللہ رجوع کیک۔ اچھا، رجوع کیک او؟ جی ہاں سر۔ صحیح، گڈ، گڈ۔ تو نی انت پاس مخلوق درخت زیادہ زیادہ خلیر؟ سر، ای پا مخلوق ننا خضدار زیبا ءِ سر، پھل تیر، میوہ والا تیر، یہ سر موسم نا ہاں۔ حال بھی بچی سر۔ دیر خلنگ ٹی سوچو ٹو؟ یکو خلیس تا دیر؟ جی ہاں سر، ڈیلی دیر۔ ڈیلی دیر، خلپیس تا ولا خشک مریرہ؟ خشک مریرہ سر، کمزور مریرہ۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک۔ پین انت درخت ارے تو نے؟ کاریم کیسہ؟ ای سر ہنداڑے کاریم کیوہ۔ ہو؟ جی ہو سر۔ چلو صحیح۔ بر۔ فروٹ دا انتو؟ دا سر کہ پشاور والا زردوئی، چار مغز زردوئی سر۔ چار مغز اوار سیم ءِ؟ ہاں سر۔ جوان ءِ۔ دا سر کہ آڑو ءِ۔ بادام سر، دا بادام آکو۔ ہرا بادام؟ کاغذی بادام سر۔ کاغذی بادام۔ جی، دا سر پشاور نا تقریباً۔ اچھا، دا پشاور اخس کہ فروٹ بریک درخت او کامیاب ءُ داڑے، ہاں؟ جی سر، پشاور نا علاقہ سر۔ دا علاقہ نا بلوچستان نا کرے کاغذی بادام سر۔ اچھا، بلوچستان۔ بلوچستان نا کاغذی بادام۔ ہرا جاگہ نا بلوچستان؟ مستونگ۔ جی سر۔ دا کرے مستونگ نا زردلو چار مغز۔ اچھا، اچھا۔ جی سر۔ مستونگ والا ہے، ہاں؟ اوکا دا سر سنتروز ہے، بلیک امبر۔ ہاں، ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ چلو، اونا درخت۔ سر، دا توت آکو مستونگی پھلائی سر۔ پھلائی، ہاں، ہاں، ہاں۔ دا جوان مریک یار، ہنین مریک، لیکن یخ کہ دا یخ ٹی جوان مریک۔ ہاں؟ مالٹا سر بھلا۔ مالٹا، ٹھیک، ٹھیک، ٹھیک۔ چلو، تو داسہ عوام آ نی پارہ کہ نا تینا، عوام آ نی ہندا گزارش کیوہ کہ بریر زیادہ زیادہ پھل دیر خلیر تینا علاقہ نا خوبصورتی، ننا علاقہ نا خوبصورتی، میوہ دیر، میوہ حاصل مریک اوفتے سر۔ اور ایڈریس نے والا پر؟ ایڈریس سر بسم اللہ نرسری فارم، کمشنر روڈ، نزد ڈاک خانہ۔ مہربانی، اللہ حافظ۔ ٹھیک سر۔ مہربانی۔